اللي مكيف، اللي مكيف، اللي مكيف بجيت العيد. مال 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 دمعة دمعة وفوق خوته تراب. الله الله الله، شوي. اللي مكيف يا بعد عمي. بجيت العيد. ما مال دمعة وفوق خوته تراب. احو يا ابن امي. يا يابا. الهل هلال، هل هلال عيد الفطر، ما غير السود ما تلقى علي. يا بعد روحي. عيد الفطر مال، اي والله غير السودة ما تلقى. غير السودة ما تلقى، ما تلقى، ما تلقى علي، علي يزامطني الحزن. يا انت يا ناي يقلي وبقت وانت شبيك يا ناي، يزامطني، يزامطني الحزن. الحزن يا انت يا ناي يقلي وبقيت وانت، بقيت وانت، بقيت وانت، بقيت وانت شبيك يا ناي. كهامة كهامة وياها ذي الفقار. كهامة وياها ذي الفقار، يعني العيد وطه الموصي علي. الله. باكر العيد. يا عيبة. باكر العيد وسلفنا سلفنا سلفنا بين واعي من الصبح. آه. آه. باكر العيد وسلفنا بين واعي. بين واعي، واعي من الصبح. باب مو للعيد نفتح، باب للون ينفتح. الليلة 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 خي حضر النعاوي نشيع عن وين الوكع. ولا. الليلة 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 خي حضر النعاوي نشيع عن وين الوكح. وين الوكيح. باكر من الصبح يقرن كلهن العيد الجرح. الله. باكر من الصبح يقرن كلهن. كلهن العيد الجرح. وآه من تنعل مضيعة. آه. آه من تنعل مضيعة، يعمى ابو قلب الجبيح، يعمى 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 ابو قلب الجبيح. باكر بكل بيت شوغة العيدك مبارك تشح. الله. باكر بكل بيت شوغة العيدك مبارك تشح. المشكلة باكر الدمعة من البكا ما تنمسح. الله. لأن باكر كلها تبكي، بشر ساكت ما يصح. الله. لأن باكر ما ياكر كلها تبكي، بشر ساكت ما يصيح. باكر أصعب يوم عد الفاقدين، اقبال سيد لا تسولف عن الرمح. الله. باكر من المستحى يموت الخضار، يموت الخضار. باكر من المستحى يموت الخضار، ما يطون حزنان الفلح. الله. اللي عنده صواب يبين. شلون يبين؟ انا اريد اسمعك شلون يبين. باكر بارح موش العيد، اللي عنده صواب يبين. باكر بارح موش العيد، اللي عنده صواب يبين. باكر بارح موش العيد، اللي عنده صواب يبين. باكر بارح موش العيد. السلام عليكم ورحمة الله وبركاته. تريد أن ترى المزيد من الفيديوهات على قناتنا؟ نحن نساعدك على ذلك. اضغط على أيقونة الجرس، ستكون على يقين أن كل الأصدقاء هنا، ومن ثم ستحصل على إشعارات بالإصدارات الجديدة. للمزيد اشترك في قناتنا لمشاهدة كل ما هو جديد وممتع.